अस्सलाम वालेकुम। मैं जुल्फ़िकार मुग़ल में आपको खुशामदीद कहता हूँ। दावत इस्लामी के आलमी मजलिस में कल फैज़ान मदीना में उलमा अहले सुन्नत की आमद हो गई है और शेख उलमा कराम तशरीफ़ लाए। आइए चलते हैं इनके बयान की तरफ। इनका नाम है शेख अलहाज अल आली और ये मुल्तानिया से तशरीफ़ लाए हैं। وتضع على نعال الناس الخصومات التي تحصل بينك وبين والدك بين والديك، هذه الخصومات التي تقع بينك وبين أصدقائك وأنت تريد الطريق إلى الله، هناك يأتي الشيطان. الإنسان إذا لم طالب العلم إذا لم يشمر إذا لم يعزم أن يذهب إلى الله، الشيطان لا علاقة له به، يتركه. يعني هذا طالب بسيط، هذا هو طالب علم بسيط. الشيطان لا يدير له بال، يعني لا ينظره جيدا هكذا. لكن اليوم الذي شمرت وأخذت الرباط وشمرت إلى سبيل الله، هناك يقف الشيطان. إبليس لعنة الله هناك يقف يقول: فلان، ما اسمك شيخا؟ شيخ عماد، يريد الوصول إلى الكمال وعندك يشمر ويدخل في عقلك وفي أمورك وفي نفسك ويوسوسك حتى لا تصل إلى الكمال. أنا سألت الشيخ من شيوخنا في إفريقيا، قلت له: الشيخ كان حلقة الدرس هكذا، وهو من العرفاء، قلت له: كيف نصل إلى الكمال؟ نحن طلاب العلم دائما نريد الوصول إلى الكمال، كيف نصل إلى الكمال؟ قال: لن تصل إلى الكمال إلا عن طريق الجزئيات. تعرفون ما معنى الجزئيات؟ الصغائر التي لا تهتم بها. مثلا يمنعك من الوصول إلى الكمال لأنه حق من حقوق الناس. قالوا: كل شيء لابد أن تهتم به. إذا لم تهتم بكل شيء يصدر منك، هذا حتى ولو عندك 100 شيخ لا تصل إلى الكمال. حتى ولو عندك 100 شيخ لا تصل إلى الكمال، لأن هناك عراقيل لم تمر بها. لكن كل شيء يكون في بالك، يعني مثل المشي في الدرج. عارف المشي في الدرج الدرج. قال طالب العلم عليه السلم تسمى الدرج. قال على طالب العلم أن يكون به دائما كل شيء بحوله يكون مهتم به، إلى الفوق. حتى تعرف كم مكان إذا تطلع من الباب هنا من التحت إلى الفوق إلى المكان، هل أنت تعرف كم سلم موجود؟ 1 2 1 2. هل أنت تعرف كم؟ قال الطالب العلم الذي لا يركز على هذه الجزئيات البسيطة كيف يريد الوصول إلى الله؟ كيف؟ أنت غير مهتم حتى بحياتك. ليش هيك؟ لأن الطريق إلى الله بعيد، قريب وبعيد. نعم، إذا عندك الشيخ الواصل العارف بالله مثل هؤلاء الأولياء الموجودون، أنتم تحمد الله تبارك وتعالى بوجود هؤلاء الأمثال أمامكم وأنتم ترونهم وهم يرونكم وينظرونكم بعين الاعتبار. تروى في بعض الكتب أن هناك
عارفا بالله يريد الطريق الحق. الله يعطيك هذا اللطف الخفي، يسمى اللطف الخفي. والشيخ أيضا سبحان الله العظيم، هؤلاء والله جزاهم الله خيرا، جزاهم الله خيرا على هذا الدين. فأنتم على الأبواب، أنتم على الأبواب. فهمتم كلامي؟ أنتم على الأبواب. احذر كذا، احذر كذا، احذر كذا. إذا وصلت إلى مكان هو فقط يستطيع أن يرشد، لأنه يعرف، لأنه مر بهذه الطرق كلها. هكذا وهكذا وهكذا إلى أن تكون ما شاء الله من الصالحين ومن المؤمنين ومن الأتقياء. رزقنا الله تبارك وتعالى التوفيق. الوصول إلى الله توفيق من الله تبارك وتعالى، كل شيء هو توفيق من الله. لذلك إذا تدعو الله ادعو الله بالتوفيق. ये शेख अलहाज अल अली इनका नाम है और ये शेर कोई मुल्क है मुल्तानिया, ये वहाँ से तशरीफ़ लाए हैं। जिसने हमारा जुल्फ़िकार मुग़ल चैनल को लाइक शेयर और सब्सक्राइब नहीं किया वो अभी से कर लें। मिलते हैं इंशाल्लाह नेक्स्ट वीडियो में। हमारे जुल्फ़िकार मुग़ल चैनल को लाइक शेयर सब्सक्राइब करना नहीं भूलिएगा।